ڇا تي لڙ لاٿو اٿو؟ ڇو آيا آهيو اسان جي در تي؟ اڙي توهان ائين کسڪيا آهيو، ڏنڊا هڻي مٿا جهيلڻا ڪري ڇڏينداسون. گور ڪرين گهر کي گهيرو، سنوان سڌا پير هن جي گهر ۾ آيا آهن. ڪجا اسان چور نه آهيون. بس ڪر، ڄاڙي ويٺو ٿو هڻي. هڪڙي نه چڀٽ ڏني مانء، چيڪٽ ڪڍي ڇڏيندوسانء هن در جو در ۾. پتندي چين چين ڪندو، چين چين. ڳالهه ٻڌ، جيڪڏهن ٻڪريون تنهنجي گهر ۾ ناهن نه، ٺيڪ آ، تنهنجي ڳالهه مڃيسون، پر پيرا پنهنجي گهر کان يا در کان اسان کي ٻاهر ڪڍي ڏي، ٺيڪ آ؟ جيڪڏهن پيرا پنهنجي در کان ٻاهر ڪڍي نه ڏنئي نه، ته اسين تنهنجي گهر ۾ گهڙنداسين. خبردار! ڪير به گهر ۾ گهڙيو نه ته برو حشر ڪندوسانو. ڇو؟ گهر تنهنجي پيء جو آ ڇا؟ زبان کي لگام ڏي گوهر، گهڻو ڳالهائڻ مون کي به ايندو آ. ڇا ٿيو آ؟ ڇا تي اچي لڙ ڪيو اٿو؟ اچي ويو ٻيو چور به. ٻڌاء هنن کي، چپ ڇو ڪيو ويٺو آهين؟ ٻڌائين نه. ٽڳي وارن جون ٻڪريون چوري ٿيون هن. پيرو اچي توهان جي گهر ۾ لڳو آ. ٻڪريون برابر اسان جي گهر ۾ آهن. پر اسان چوري ناهن ڪيون. توهان سنوان سڌا اسان جا چور آهيو چور. وري چئو ٿا ته ٻڪريون پاڻهئي اچي اسان جي واڙ ۾ پيون. توهان ٻڪريون ڪاهي وڃو. اسان فيصلو ڏينداسين. چاچا ملوڪ تون ٻڪريون ڪاهي اچ. اڙي تون ته بس ڪر، وچ ۾ ٿو ويٺو ڳالهائين. ڇا جو پيرو ڇا جون ٻڪريون. پٽ پوليس اچڻ واري آ، جيل وڃڻ جي تياري ڪيو. سلطان پرو، منهنجي ڳالهه ڪن کولي ٻڌو. توهان ٻئي منهنجا چور آهيو، توهان کان حساب وٺندس مان. سرڪار هاڻي ڀلا شاديء جو خرچڙو ڏي ني ته شاديء جي تياري ڪيان بابا. پئسي جي پرواهه نه ڪر بشو، تنهنجي شاديء جو سڄو خرچ مون تي آ، پر منهنجو شرط ياد اٿئي نه؟ بابو هين سرڪار بابو هين، تنهنجي مٿان هن بشوء جو سر به قربان سرڪار. پريء جي شادي سرڪار مون سان ٿيندي پر. بس بشو بس، خبر پئجي وئي ته تون وفادار ۽ سچو آهين. گلو مري ويو ته ڇا ٿي پيو؟ توکي سڀ نشو پتو هتان ملندو. بس رڳو. منهنجو خيال رکجانء. ڪهڙي ٿا ڳالهه ڪيو بابلا، غيرت ته اچڻي وڃڻي شيء آ، بس رڳو مواليء جي نشي پتي جي پارت هجيو. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.